کا ام چپکه گرم ji xudan îsara pêşkêş bikin. Dostno, di vê heftê de em mijarên pir girîng hîn dibin. Armanca me jê ku em xudan razî bikin ji xwe. Ez ê duayekê dua bikim ji bo wan mirovê ku êşek di jiyana wa de hene de azad bibin. Ew birînên govekirî ne di jiyana mirovan de û diherikin bi xemgîniyê. Heke gunehek derbas bû bê û ew we bindest dikê. Ez ê dua bikim ji bo ku ew ji dev we berdê. Em bi hewceyî ku em jê xelas bibin û ev mijara ye ku Xweda didê me di Metta 5 û ayeta 48 de. Ew babeteke pir girîng e û hûn ê pê pîroz bibin îro. Bibîsin qenc gotin çi dibêje? Di İncîla Metta de beşa 5 û ayeta 48 hûn bêkêmasî bin çawa ku bavê we ya ezmanan bêkêmasî ye. Birano ev wesiyeteke ji Xudan İsa ye. Ew yê diaxifê. Gerek ez bêkêmasî bim û hûn jî bêkêmasî bin. Her gunehekê rifd bikin. Gerek hûn bêkêmasî bin. Di tiştên Xweda didê we, di sozên wî de. Em ji bo vê mînakekê di jiyana İbrahîm de dibînin. Hûn dizanin çîroka İbrahîm çawa ye? Ew berî 4 sala çêbû di Orîkildanîn de û Xwedî wî rakir. û Xweda ji İbrahîm re got ji dev welatê xwe berde, meriyên xwe berde û here erda got ez ê pêşte bikim. û İbrahîm rabû, Xwedan îtaet kir û çû çolê û jiyan xwe Sara bi xwe re bir. Ew pir xweşik bû û di deh helkeftên cuda de dikir got wê nabixesirê. Lî Xwedê qet qebûl nekir bi vî tiştî û piştî ew her 4 qiralên got 5 qiralên din mexlûb kiribûn ew wî we mexlûb kir. Tevlî we qiralê Sedom û Amûra yê got layê birayê wî sirgûn kiribûn. Dov we çû û karî bû got we bindest bike ew her 4 qiralên hanê. û qebûl nekir got tişkî ji wî nabistîne û jê re got ez tiştekî mirovan pê ve ez naxwazim her tiştî tu bistîne. Hemû tiştê got me qezenc kiriye tu bistîne ji xwe re bibe tu dikarî got wana bi temamî ji xwe re bibê. Lê İbrahîm got min destê xwe hilda ji Xwedanê ezmana re û min soz da got ez tiştekî ji te nestînim û di pirtûka afirandinê de beşa 14 û ayeta 21 û qiralê Sedom ji Abram re got wan mirova bide min û hemû milka ji xwe re bibe. Lê Abram ji qiralê Sedom re got min destê xwe ji Xudanê ezmanan re bilind kir ku ez tayekî nabim û ne benê pêlavekê û ne tiştekî goyê te ne û nebêje min Abram dewlemend kir. û pişt re de beşa 15 de û ayeta 1 dibêje piştî van bûyera gotina Xwedê ji Abram re çêbû di peyxamê de Abram mitirse ez ji bo te stûnekim. Pîrosiya te pir mezin e. Ew wî sozek bi Xudan re girê dabû dema got hat çandin dagowa qiralan bindestkê ku ew naçê ji bo zêran lê ew ê lawê birayê xwe Lût û malbata wî rizgar bike. û Xudan wî serkeftî kir û soza Xudan got dabûyê temam. Qiralê Sedom hat dagowan bidiyê de got na min soz bi Xwedê re girê daye. Ez tiştekî ji te nabim. Gerek ez sersoza xwe bisekinim. Qet tu zarokê İbrahîm tu nebûn. û piser got carekê got dua kiribû ku ew di qiraletiyeke jinê wê tev bê zarok bûn guhdar bin. Di pirtûka afirandinê de û beşa 15 û ayetan di duan dibêje û İbrahîm got hey Xudan ma tê çi bidê min û ez bidûn dema û serdestê mala min Elîazerê Dimeşqî ye. û İbrahîm got jî got tu nîjadekê nedê min vaye lawê mala min ew yê got min distînê. û gotina Xudan jê re hat tu kes serdestiya te nakê ji xenciyê got wê ji pişta te derkevê. Paşê ew derxist derve û jê re got li ezmanan binare û stêrkan bijmêre heke tu karî bê dê hew qas bê nîjada te. Sozeke wî ji Xweda hebû. İbrahîm ragihandineke îlahî jê re hebû ku ew ê bibe bavek lê bûyer çê nebû. Dibe got carekê di jiyana we de çêbûye. Tu bêjî Xweda soz daye min ku ez ê şefa bibim. Soz daye min ku ew ê astangiyê min teva çêkê û min dua kir wez nizanim ku ez ê çi bikim. û İbrahîm ji vê astangiyê gelekî kişand
و نزانی بو گو اوی چه بکی. سر بشا حفظا وکن و دما گو ابرام کوری 9 سالی بو خدان جیرا هات خویا کرن و جیرا گوت از خدای هزدارم پیشیا من بکی ماسی بمشا. های وجه هبی افتشت گها جیه کی گو جناوی عمریوی 8 سالی بو و عمریوی 9 سال بو و جنرینکا مروفاتید افتشت گلکی زحمتا. جبرفیه کی گوت یا خدان اوی چاوا چه ببی. دعا کر و خدان جیرا خویابو و گوت و جیرا گوت از بیکی ماسیما و تو گنهد من دتنیا از خدای هزدارم و از بیکی ماسیما و از د سوزا گوز د دمدما لی ابراهیم تو الپیشا من ندمشیا و گو گرک تو مشیا با بیکی ماسی. دوستنو گرک هون دست بی بکن هون ده هبونا خدای دب مشن. هون چارا سریه که دخوازن هون چارا سریه که اج آستنگی خور دخوازن بسکنن سر مشال پیشیا مامون آن پیشیا ایروس نمشند هبونا منی رفا. هنک باورمند هنا نخما وایش غیری هنک زانیاریه بستینن هون بحوجه فينا و اف قنجه گرکه هون زیده ترج رحی پیروز بخوازن جبوگو هون بآر و بین دادان مروفن هنا دبویرین زنای داد کون و باورمندن هنا دشتکیش پراپی و نابینن. نا ابراهیم از بیکی ماسیما و تو گونه من دتنه ازم خدان ازم خدای هزدار ازم یگو هر تشتی دکارم بکم و از جوارا بیجم دست بی بکن و الپیشیا خدان بمشن و هونه بیکی ماسیبن و پشتی سالا که تنه اسحاق دکاری بوراکی سردسی خوا وی تشتی عیناوی بکن خدا زوب زوی برسیوی بده دماغو هون و سابکن و خدا دکاری گو جیانا و تفلی هف بکی ما هون ده بندستیه که در باز دبن خداوی و بلند بکی خوشویستنو ما هون ده گونه که ده در باز دبن خداوی و پاک بکی دوستنو خداوی و جوابو یاران هموکا آزاد بکی ده هبونا خودی ده بمشن و هون بیکی ماسی بن و ده خودی و بتمامتی بگهرینه. اگر مدش جوینا خواه بردا بری گوگ بقده مام پیروزیا خواه اون دا بکن؟ نا هل بعد هون جداس خبر نادن که وجبونا سدمین خویایی بردا گلک جی خلکین ایکو به نباشی لهمبری خدان ایسانه ایکو متینا وی جفینه او خدان ایسایا و پشتر دنی وی دمال میجه ده او دبی اکو از آنها هرم این ویم جاره اکو از آهنگه که آنها دمالا خود چه بکم و از و دعوت بکم و هونه ورن و هونه بیشن گرک از آنها هرم هگر سدمک وی قنج هبی نخما لی دگلک دمان ده خمساریه پرسکریک او گو هون درد کون ده دماغو خدان دخوازی جیانا و پیروز بکی خدا و آنی ویجی داگو هون دعایا پارێزیش خورا بستینن لی هون جدف پارێزیا خودی برددن از دبینم دماغو بویر بخودی و تگریدان هون نکارن دمگش خورا تعیین بکن و ابلیس نکاره من جهبونا خودی دور بکی. کنگی گرک از لیبورینیش مروفان بخوازم و کنگی گرک از بخوازم گوگ خودیل مببورین اف پرسکا قنجا ام بکن میناکو اف خورد او پاردار منا او هم بهن دست بدزیا مندکی او دست بدزیا مندکی هل بد گرک واری وش مرمو کوربی لیا قنج او گواری و پرد دستیوی ده هبن ببیسن من براستی تو بکریا شبرگو گوتنین والا المن ببورا من خانیک بپری تا آفاکر لبسر حرد شیده جده وی مالی برده و پری من وگرینا او تو با راستی لیبورین بخوازن شاشتی راست بکن نتنه گرکا گهون وارن و بیجن مخابل من ببورا گرکا ام لیبورینش خوده هر تن بخوازن کو تشاشتی ده حقیمه ده نکر بی نگرکت لیبورینش من بخوازی تنه گرکم لیبورینش خوده بخوازن گرکا ام ده هبونا خوده ده هر تن بمشن کتیبا پیروز مهین دکه کو ام الگنهن خامو کربین خدان دادمند و دلسوزا کو او گنهن ما ببوره لهول مکا گوت خدان بخابینه بجيشك سواريس از ميرم و آستانگيك مزند مالام دهيه
میره من دست بکارکی نو کر وش خساره پیوش مره نانی و یه هری خراب گو اوت خوازه هیم بردوام بکد وی کاریده ام بون دیندار زیده 20,000 دلار از دزانیم گو گرگ از تشتکی بکم لی از نظام به از چی بکم آن چاوازه بکم با آوای روانی از بوستبونه که حسم از بحوجه زانیاری کم جبو اجوه استانگی درکم از بترسه که مزن ده حسم جبرگو است آلیکاری اج آلی میره خود نابینم از رجات کم پیجیش کسوارس ریبری آمن بکم خوشکی تا شاشتی کردما تا گوت آلیکاریا تا روحانیج هفسری تا تنیا تنکاری گوت بفکره حتی گوت خبرده سروی گرکت تیکلیا خواباویجی سر خوده تنه دگلک روژان ده جن آن میر تفکرن کو هفسری وان نکاری گو آلیکاریا و بروحانی بکی ماهونه خدانن کو او نکاری بن آلیکاریا روحانی بدن و نخوا او گلکی ضعیفن گرک هونج خدان بخوازن و هون هفسری خواه بلند کن بر خوده یا گلکی باش کو هون دلی خوش خدان را وکن افکاری هانه بسرناکوی دبکو تجربک به تجربک ریبری به ریبتن منگو از آنها دعا بکم جینگو لفی دارینه ینگو دنالن جبر اشکا آنها و مدبیسن دکو درا بدن خدا هون دنالن از باور دکم کو خدان و کارکی هیزدار بکی ایرو بسکنن آنها چمکی از ابناوی خدان ایسا دعا بکم بمرا بسکنن آنها امی بخدان را باخفن و دی خودی وری و دی جیانا و پیروز بکی و خودی گلک مروفان شفا بکی و هون جی ینگو هون متماشا دکن آنها و هون مدبی سنجی تکا بسکنن سری خدا خینن و چاوی خدا مرینن ورا یا خدان به هیزا خواه سر همو وان مروفا ایگو دنالنج بر ایشکان تبگو او ایشک ده سری وادا بی و پیروز بکا جه سری وا حیا بنه لنگی وا جه گو به ایشک ده حسن و بطایبتی ده موفکین پشتی ده شپرگو ایشک جه موفکا پشتی ده سپیده که حیا بنه ولاشی وا خدای من از جتا دو خوازم آنها گوت درباس ببی از باور دکم یا خدان گوت دکاری و تجاری تناکوی لی بلی از باور دکم گوت آنها دکی و از رایداریا گوت دایا من از بکار بینم جبو پیروز کرنا جیانا وان مروفا بناو خدان ایسا از گوتنا خدای پیروز ریبر ددم و از تبردم همو کارین ابلیس دی جیانا وان مروفان دا و از به وان رحی ضعیف کرنه ای خراب رد آخفم همون تشتی ای خواراکا تی صدما وی ایشکی ده همو اندامین بدنه ده آن ده مروفا وای هندری ده بناوی خدان ایسا دور بکه و جیانا وان مروفا از آنها فرمانی دمتا از فرمان تمتا گوت آنها درکوی بناوی خدان ایسا ام پرستنا ناوی تی پیروز دکن هی خدان ایسا چاوی خو آنها وکن خوشویستنو و ببینن گو چقاسی خدان قنجا چندش وکارنج مرا بیجن نخوشیاوی چو آنها او بری چو به تمامتی دستی خو بلند بکنج بو از ببینم دام خدان سپاس بکن خوشکی مبتره چی بو؟ افدرو جا ایشا گوت پی من ده هبو لی از شفا بو آنها چو فرمو ایشک دزن دی من ده هبون سدم اوی پشتا من بو و من گلکی دیشان وش کنگی ده تو دنالش بر ایشکی جو وقتیش مالی درکتم لی انا ایشکیش هاچو دفته بردا اومد جو خدیرا آمین از فروکس ور هاتم 16 ساعتا و جوی ده میده ایشا کتیه پیش چوگا میده اف ایش ناسکنه کنگی تو ریوی بوش وی سیرانی کم زیده 4 ساله از زولو باور و دکم هدان به ایشکی ناکوی نا قد او تو من مفدگره ما تو چو کو از شوم امریکا و از مامرو نشتی و مزدما کاری مشی آباما و شوی دمیده تو دیشه و پیشتی وی از وی ایشی حسیا لی او ایش آنا چو اری اف ایش چو رومت جو خدان را تو دکاریش نو و هری ما معجزات تا چی خوشکی از بتانسیونا گلکی بلند است حسیام لی آن هاچو از شفا بوم ایشا که مزند پشتا من ده هبو جدما که درشت پشتا من ده بو الچاره سریه که دگریام لی آنها از شفا بو آمین فرمو بکا ایشک پشتا من ده و ملی من ده هبو لی آن هاچو رومت جو خدان را فرمو بکا
إيشك قال لك مزنت سري من ده وتطبيقي تقيابة وإيش دمشيها يا فيدري ما چو؟ شو وندابو ما ji kengî de tu ji ber vê êşê dinalê? جسيو يك سالي ده اف ايشهان دست بيكر درمانك دامن في ايشي دست بيكر درمانك دامن گوشبو دراني من راكه û êşekê ji defterine berda? قد هنكي باش بو دما مبارية خواني بري حي صالة وآنها شفابو Anha heya dawiyê ji defter berda. إيشك مظن سري من ذهبو لأنها شفا بوم بينشما تشوني اس كتم اسر نقا خد كتم از قلكي نخوش كتم واز تشوم نخوش خاني وبيجيش كان وينا يكش سري من كشان النجن وقامره فقريها مالي وهين ايش هيا ايشك جو ندخوص هري واز هاتم فيدري جو او ايش شو êşekê ji defter berda? اري ji bo te çi ye? وقت هاتم فيدري إيشك تسينقا من ذهبو وأفتشتي هاني قد بري نهاس بينات حسيام وقت قهام فيدري من خوصش مرة دعاء بكن أنا ها شفا بو منافي إيسا û ji bo te çi ye xuşkaya li wê derê ji me re bêje çi bi ter çêbû? ايشك مازلي انا شفابو Bi kerema xwe dostno ka anha bisekinin. Çi li wir heye? از شيار بوم زبيشك الزندا خد حسيام لي انهاس شفابو Rûmet ji xudan îsa re peqrewaniya dawî. إيرو وقت قهام فيدري أز بخمجيني كي برمزن حسيام جبر جوزاروكي من تفدا دوري من كتن وأف جبريا صالكي وأز بخمجيني كي مظن حسيام ومن برما دعاكر لأنها شفا بوم رومت Rûmet ji شخليرا xudan re halêluya. Çi bi te re çêbû ka ji me re bêje. اجدهو ده ايشك تسري من ذهبو وبترى من دعاء كردهو وإيرو اس شفابو Rûmet ji xudan re bi kerema xwe çavê xwe bikirin da wan bi hev re duakin. Van birînên we, ev êşekên we, xweşewîstin û hey bavê me. Em careke dîl ber te disekinin ya xudan. Me te dît û te her mirovekî şefa dikê. Bavê me xweşewîst. Hîn gelek mirov hene bi hewceyî got te mucîzeteke mezin di jiyana we de çêkê. û ev mirov bi hewceyî azadiyê te ne ya xudan. گونهک هیا خب واوا گرتیا و بنفسا واوا خو گرتیا هی باوی ما نکارن گوشه خلاص ببن او تشتکی گلکی زورا هی باوی ما دکه گو ببه سردستیه که خرابی نابا گو اف سردستی تمام به پشتی آنها ام جته دو خوازن گو ته وان مروفا آزاد بکی هیزا خو بشین آنها هیزا تی پیروز یا گو کسک نکاره تحمول بکی هێزا خۆ بشینە یا گۆ معجیزەتا چێ دکێ یا گۆ شەفا دکێ و یا گۆ ژیانە مرۆڤان دگوهرینێ یا خۆدا دەست بدە هەر مرۆڤێکی گۆ ئانها بنەخۆشیەکێ دەحسن ئەزێ هێزا تە ئانها بکار بینم و ئەزێ ئیبلیس رە بێژم هەموو تشتێن خوا بستینە و ژدە ڤان مرۆڤا بەردەست بەردتم تە بناوی خودان ئیسا